ئاياللارنىڭ ئەرلىرىگە ياخشى ياردەمچى بولۇشى، ئەرلىرىنىڭ خىزمەتلىرىنى ئورۇنلىشىغا شەرت-شارائىت يارىتىپ بېرىشى. ئاياللارنىڭ ئۆيدە ئەرلىرى دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلىدىغان كىشىلەرگە بولسا، بۇ كىشىلەرگە ياردەملىشىش، ئۆينىڭ ئىشىنى ئۆز ئۈستىگە ئېلىپ، ئېرىنىڭكى خىزمەت قىلىشىغا شارائىت يارىتىپ بېرىش، ئۇنى ئۆينىڭ ئىشىنى قىلمىدىڭ دەپ خىزمىتىگە دەخلى يەتكۈزمەسلىكى ناھايىتى مۇھىم. شۇڭا مۇھەممەد غازالى دەيدۇ، بۇ خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭكى رەسۇلۇللا بىلەن ئۆيلىنىشنىڭ ھېكمىتى. خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭ رەسۇلۇللا پەيغەمبەر بولغاندىن كېيىن بۇ ئىسلامنى دەۋەت قىلىش ئىشىغا پەقەت ئاشۇ ئىش بىلەن بولدى. ئۆينىڭ ئىشىنى، تۇرمۇش ئىشلىرىنى پەقەت خەدىچە رەزىياللاھۇ ئەنھا ئۆزى قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كاپىرلاردىن تارتقان ئەزىيەتلىرىگە تەسەللى بەردى، ئۇنىڭغا ياردەم قىلدى، پۇل مېلىنى ئاللا يولىدا ئىشلەتتى. مانا، ئاياللار ئۆزى خىزمەت قىلىشنىڭ سىرتىدا ئەرلىرىنىڭ ئاللا ئۈچۈن خىزمەت قىلىشىغا ياردەمچى بولۇشى، ئۇلارغا شەرت-شارائىت يارىتىپ بېرىشى، ئۆينىڭ، بالىلارنىڭكى ئىشلىرىنى مۇمكىن قەدەر ئۆزى قىلىپ، ئېرىنىڭ خىزمىتىگە ۋاقىت چىقىرىپ بېرىشى ناھايىتى مۇھىم ۋە ئاللا تائالادىن كۆپ ئەجرى، كۆپ پايدىغا، مۇكاپاتقا ئېرىشتۈرىدىغان ئىش. ئاللا تائالا ھەممىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدىن ياخشى دەرس چىقىرىپ، ئۆگىنىپ، ھاياتىمىزدا تەتبىق قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە ئەمەل قىلىپ ئۆتكىلى نېسىپ قىلسۇن. قىيامەت كۈنىسى ھەممىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شاپائىتىگە نائىل قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.